زائیفہ شار والا۔ کہ نی گل بی بی بھاز خوش اسکہ، ہاں؟ اڑے نی مروسن نا شار والا ارائی۔ ای اٹ ثنا، جمال نا سنگت۔ گڑا ای امر کیو؟ نا حسن نا غرور ءِ پرغتوٹ، کنا پن جمال۔ لیکن نرانو دا زائیفہ نا دو آن نرانوس یا پین چکر اسے؟ اے جی درے۔ جناک رنداٹ کنا تمانو جناک۔ ہیلو، السلام علیکم۔ جی، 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 ایس ایچ او صاحب، احسان ہیت کننگ ٹی۔ سر، ہمو اخبار ٹی کہ نم اشتہار تسرے، اینا بارے ٹی کہ ارے نم تو ہیت کروئی ئس۔ ٹھیک ہے سر، ٹھیک۔ ہاؤ، ای تینٹ بریو، بریو۔ Okay, okay. شار آ کارے ہنپیرے۔ پین they scan. شار کانہ، ولے داسہ ہنپنہ۔ مچہ ننے کاریم ارے نا۔ صحیح ءِ، امر کہ نما مرضی۔ ولے دا پاو نمے، تانکہ نما سالم داڑے بتنے، ہنتنورے، شار آن اودے ہتتنورے، اراغا خیر و خوشی اٹ سر متنے۔ مشکل ءِ کہ نما ہم سانگ و برام مرے، پہہ مسورے؟ ایلم دا انت بننگ آ ٹی؟ ایلم دا نی صحیح بننگ ٹی اس۔ ہچ سما تمپک ایڑ کہ ہرا بندغ امر ایلو نا است ٹی جاگہ کیک۔ ولے زلی، دا تینا مون امر است ٹی جاگہ کیرہ؟ او ایڑ، ای ہم صد وار کوشش کریٹ، ولے پیرو ای است آن تینا کشنگ کتوٹ۔ نے تو پیرو نا ہلکنے، نی کنا غم تے کم کرک۔ نا غم تا کم کروکا شار ٹی ءِ، ولے کنے خوشی تروکا ہنداڑے خلق ٹی ءِ۔ پیر صاحب، دا نے انت مسنے؟ سائیں چلہ کشنگ کہ ہناسس، ایکان درخت آن تما۔ مچٹ اس چورانگ بس۔ عجب ءُ ہیت اسے۔ درو تو پیرو ہم درخت آن تماسس، پیشیم تو تماسل، شام تو اراغا بس۔ راست پاننگ ٹی ءِ۔ سائیں ہم پیشیم تو تما، شام تو سر مس۔ اسل ہیت ہم ہنپسہ، تینتون تینٹ ہیت کرسا ہننگ ٹی۔ دا ہم خبر اف تہ کہ کس اس کنے آن سوال اس کننگ ٹی۔ امرو زمانہ اس بسنے۔ ننا وخت آتیٹ اسل دن الوکا۔ بزرگ آتا احترام ءِ کریرہ، اوفتا ہیت آتے بنگرہ، اوفتا گورے توسرہ، ولے دا زمانہ ٹی بس تینے خالی سرفسہ و کارہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیریت صاحب؟ شیر خان جوان اس؟ جی، جی، شکر ہے۔ طبیعت نا جوان ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شیر خان، ای پدا پدا نی درست کیسے؟ نہ صاحب، کنے یاد بننگ ٹی if. خواجہ نی بنی تے شیر خان درست کیسے؟ ہاں۔ مچ مچ کنے یاد بننگ ٹی ءِ ولے۔ نم تولبو۔ نی دنک چا ستے؟ جی سر۔ جوانو چا ستیس؟ جی ہو۔ نم نم کبو۔ تاکہ چا بنے چا نا پارینن۔ نم تینا کسہ غاتے کبو۔ اسہ منزل سے سر مریرے۔ نوا خدا کہ نما نا مسئلہ حل مرے۔ اصل وے نوا درست کیرے۔ جی شیر خان۔ ہاؤ ایلم، کنے یات ءِ، 20 سال مست یا 22 سال مست ای تینا خلق ءِ الاٹ داڑے بسٹ۔ سائیں، گلاس اس دیر نا ملو کنے؟ او گلاس دیر نا ہتس۔ چاوہ مسافر سے اس؟ جی ہو، مسافر اسے اٹ، خلق آن بسنٹ، روزگار کن۔ انت کاریم بریک نے؟ خلق ٹی زمینداری کریٹہ۔ داڑے انت کاریم اس ملے، ای کیوہ۔ کنتو داڑے کاریم کیسہ؟ ہو، انتئے نا؟ ولے۔ ولے انت؟ ای دادے خواجہ کہ داڑے کنا کس اس اف، او کنے رہینگنگ کن جاگہ اف۔ کنا ارا ارے، کنتو رہینگ۔ نم کنے جاگہ ایترے؟ ٹھیک ءِ، گڑا نم انت کاریم اس پارے، ای کننگ کن تیار اٹ۔ تو ہیت دادے، ہاں؟ پدا انت مس مونی، انت قصہ مس؟ پدا ای اوڑتون، یعنی اکرام صاحب تون کاریم ءِ شروع کریٹ۔ و پدا اکرام صاحب تینا مسڑ ماریا نا ایتو برام تس۔ ہموڑن نا ارا مارکوک ودی مسر، اسٹ میرا جان و ایلو جمال جان۔ How, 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 راست پاریس۔ او ای نا ہمو وخت آ ہمسایہ مسٹ، احسان کنا پن ءِ۔ یات ءِ نے؟ احسان، کنا ہمو سنگت۔ احسان، کنا ایلم۔ کنا ایلم شیر خان۔ احسان۔ ایلم۔ یار بس۔ راست ارفس۔ احسان جان، ہمو وخت ہم نا کنا زی آ بھاز احسان آکو، بھاز احسان آکو۔ نا، نا شیر خان ایلم، ہمسایہ تا بھلا حقوق آک مریرہ۔ ای نا زی آ احسان کتنٹ۔ تول، تول، تول کنا ایلم۔ ولے، ولے کنا ایلم، کنا ارائی، کنا مار، کنا چناک ہرادو؟ شیر خان ایلم، انت پاوہ نے؟ ہرا وخت آ کہ نی واپس خلق آ ہناس، ہمودے اسہ ایکسیڈنٹ اس مس۔ او ہمو ایکسیڈنٹ ٹی نا زائیفہ، نا مالو اکرام ہڑتوماک کسکر۔ او نا چناتے ای تینتون دریٹ۔ یقین کرے، کنے بھاز خوشی مس کہ نم اسہ ایلو درست کریرے۔ احسان جان، ولے دا کنا چناک ہرادو؟ شیر خان ایلم، نا ہننگ آن پد نا ارائی و نا مالوم ءِ جاہ و جاگہ ءِ کرین و نا چناتے ای تینا اراغا دریٹ۔ کنتون نا چناک۔ ولے دا پا کہ نی داخس وخت ہراڑے اسوسہ؟ ہراڑے گم اسوسہ نی؟ ہموڑے خلق اٹی اسٹہ، ہراڑے گم مسٹہ۔ اللہ خیر کیک۔ احسان صاحب، نی اسہ کاریم اس کر۔ جی خواجہ۔ شیر خان ءِ در اونا چناتون ملف۔ نا بھاز بھاز مہربانی مریک۔ ایس ایچ او صاحب، ای نما بھاز منت وار it. نم بھاز بھلو نیکی نا کاریم اس کریر۔ بھاز مہربانی۔ ہو صاحب، ای ہم نما بھاز احسان مند اٹ۔ نما احسان آتے اسل گیرام کپروٹ۔ ولے صاحب، ای ولدا نما ملنگ کے بننگ کیوہ؟ بالکل، ہرا وخت نی بریس، بننگ کیسہ۔ ولے ایس ایچ او صاحب۔ جی۔ ای اسہ خواست کیو۔ حکم کے۔ نی بھاز جوانو بندغ سے اس، فرض شناس و افسر سے اس۔ نا بھاز مہربانی۔ نا کنا زی آ او کنا ایلم شیر خان نا زی آ بھلو احسان۔ کنا لائق انت خدمت کہ مس، کنے ضرور پاسے۔ او نی کنا مہمان اس۔ ای نم کہ دعوت اس کیوہ، نم کنا اراغا ضرور بریرے۔ بلکہ دا تینا سپاہی و حوالدار صاحب ہم اتیرے تینتون۔ ارزان صاحب، اسہ ہیت اس پاو نے۔ جی خواجہ۔ داخس کہ خدمت قربان سپاہی شیر خان کہ کرینے تو او کس کتنے۔ صبح و شام دا بندغ اونا اراٹی رہینگاکہ، اونا خدمت ءِ کریکہ، اونا ارغ نا خیال ءِ کریکہ۔ اٹ وخت کہ دا تینا چنا تیان مر اسکہ، دا بندغ تو رہینگانے۔ کنے آن زیادہ نی دانا احسان مند مرک۔ سر، نی و قربان بھاز نیکی نا کاریم کرے۔ سر، دانا اجر ءِ نمے اللہ پاک ترو سر۔ آمین۔ نہ سر، دا تو کنا فرض اسکہ سر۔ ایس ایچ او صاحب، داسہ ننے اجازت ءِ۔ دن امر مریک دا چاک ما تخوکو نم چاتے کنبیرے۔ چاربو۔ شیر خان نی ہم چار۔ احسان صاحب نی ہم چار۔ سر نی۔ جی او، ای ہم نم تو اوار چا کنیوہ۔ کنا سلاہ تو ہندادے کہ مسڑ نا برام مرے۔ ہردے ہردے مونجائی۔ اونا مونجائی ہم خلاص مریک، او تینا ارانا ہم مریک کائک۔ درست کینہ۔ دا خلق اٹی کنا مسڑ نا مٹ کس اف، اونا برابری نا کس اف۔ جائی، درو گل بی بی ہیت ہیت ٹی ہیت کرے۔ پاریکہ، ایلم مٹھل اگہ راضی مرے تو گڑا ای تینا ایلم تے کہ رسال راہی کیو۔ انت؟ خدا نا خوف آن خل۔ گل بی بی نا ایلم کنا مسڑ نا باوہ نا جاگہ غاٹو۔ باوہ نا جاگہ افس تو بھلا ایلم نا جاگہ غاٹو۔ بس کنے آن ہمو سال اس چنک مرو۔ نہ، اودے پین جاگہ نظر بفک۔ وخت اس کہ ارے گنوک انگا مار تیکن تینا رسال راہی کیک، وخت اس تینا خرمغز آ ایلم تیکن رسال راہی کیک۔ ہرا اراٹی کہ مسڑ مریک، اوڑے رسال ضرور کائک۔ نی وا ہندنو پوسکن آ ہیت کیسہ۔ نہ، اودے جاندار نا مسڑ زلی نظر بفک۔ امرو ہیت کیسہ نی؟ پیرو نا مثال، زلی نا مثال اسٹ ءِ۔ ہر کس پائے ہندن کہ پیرو نیم چاٹ ءِ، ہندن زلی نیم چاٹ ءِ۔ اسہ ہیت اس پاو نے، پیرو تو نیم چاٹ اس مروئے، ولے زلی، زلی نے جو آ دروئے، ہموکان ہم ملاس اتوئے نے۔ گڑا داسہ کنے پائی گل بی بی آن جواب ایتیو۔ گل بی بی ءِ پا، او اسیسکا ارے نا تینا پد و رند ءِ خلے، ولدا دنو ہیت کے۔ او مسس۔ دا بابا ءِ تو اللہ پہہ کے، ننا وس آن گدرینگانے۔ بھاز مزہ کرینو، بھاز زیادہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نم داڑے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نم کہ ہرا بندغ ءِ پٹنگ کہ ہناسرے، ہمو بندغ ءِ ای پٹاٹ تہ ایسٹ تہ اراغا۔ ایلم داسہ تینا است ءِ مچ تورس۔ جمال، جی۔ دانگ بابا چکر آ۔ شیر خان، دانا مار ءِ جمال۔ جمال، دانا باوہ ءِ شیر خان۔ دا جمال، کنا مار۔ ابا۔ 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 کنا ساہ ای نم کن گنوک اسٹ۔ نی ہرانگ ہناس ابا؟ ای داخہ وخت ہرانگ اسس ابا؟ ابا۔ ابا۔ بس کرس۔ ایلم بس۔ دا دیر ءِ؟ باوہ ءِ نا، پین دیر ءِ؟ ابا! میر جان۔ ابا! ابا! ہراڑے اسر۔ انت مس پیرو؟ دانگ بہ، دانگ بہ، زلی دانگ بہ۔ انت اسے؟ زلی، کنے پریک ہندن دوست ءُ۔ پیرو، انتئے نی مگہ پری تیان کم اٹ؟ نی پری تیان کم افس، نی پری تا اراٹی کاریم کروک آتیان بارس۔ پیرو، پری تا اراٹی کاریم کروک کم پری مریرہ۔ ولے انسان آتا اراٹی کاریم کروک آک دن مفس۔ پیرو، نی تو کنکن پرستان نا شہزادہ غاتان بارس۔ آئی ہم یکا ہندن پائک۔ نا، ای تو ہمو مون انگا خاخو تان بارے۔ او، آئی کنا خاخو پاسہ۔ ہندنو خل اس کاٹم اٹ نا خلیو، کاٹم نا دتر چر مروئے۔ پیرو، نی غصہ کپہ، کنا مطلب نا آئی ہم مون انگا خاخو تان بار سوچک کہ کنا چنا کل آن زیات زیبا ءِ۔ صحیح پائک، ای مگہ زیبا افٹ۔ ولے پیرو، نی دا پا ای پری تان باروٹ نا؟ پری تے کم اٹ۔ پری اسے اس، ولے پرہ غاک نا افس۔ ثنا، دیر اس تس، پلیز۔ Thank you. Sher خان، شیر خان۔ جی۔ اٹ وخت ای نے ہرنگ ٹی۔ داسکان است نا پور متنے تینا اولاد ءِ ہرنگ۔ احسان جان، اسہ بندغ اس کہ 2 سال نا عمر اٹ تینا اولاد ءِ لکھائے، 20 سال آن پد اونا اولاد اونا مون ءِ ورنا تولوک مریر تو نی پا اونا است پر مننگ کیک؟ نہ، دا ہیت تو ارے۔ کنے تو داسکان یقین بفکک کہ جمال نا بابا نن تون تولوک ءِ۔ دا تو اللہ رب العزت نا بھلو احسان ءِ شیر خان نا زی آ، اونا اولاد نا زی آ۔ داخن وخت پد ولدا اوار مسر۔ بالکل انکل، ولے اسہ ہیت اس پاو نے، ابا کہ ہمے جار خلق آن نرنگ نا قصہ ءِ کریکہ، ای تو حیران اسٹ مخو یا اوغو۔ ایہن ابا ہم کمال کرینے، امر نرا، امر داڑے ننے اسکا بسک۔ ابا دیر۔ کنا مسڑ اللہ بخش ئنا لمہ ءِ۔ او کہ دا دنیا ءِ الا ہنا، گڑا ای لمہ غان بار نے بھلن کریٹ۔ او ماشاءاللہ داسہ کہ نی بھلن مسنس، او ای باوہ غان بار سوچ کننگ ٹی۔ ابا، دا ہرا وخت ءِ دن انگا ہیت آتا کننگ نا؟ ابا پارہ کہ مسڑ لمہ باوہ نا اراٹی مہمان اسے۔ او مہمان ءِ اسہ نہ اسہ دے تو ہنوئی ءِ، رخصت مروئی ءِ۔ ابا، صاف صاف پا ہیت انتے؟ قصہ ءِ لمہ غان شروع کریس، مہمان ءِ ختم کریس۔ ابا نی تول، داڑے تول کنا خڑکا۔ اور کنا مسڑ۔ اسہ نہ اسہ دے نے ہنوئی ءِ، دا اراغا نے رخصت مروئی ءِ۔ انتئے ابا، کنے آن تنگ مسس؟ اخا، ابا زندگی نا ہچو بھروسہ اف۔ ای خواوہ کہ ای تینا زند ٹی تینا مسڑ نا برام ءِ کیوہ، اودے رخصت کیوہ۔ ابا، سوچ نا تو بھاز جوان ءِ، ولے دا پا کنے دیر تو رخصت کیسہ؟ داسہ نی پہہ مسٹ کنا ہیت ءِ۔ درو گل بی بی کنے پارے کہ ای تینا ایلم تیکن زلی نا اگر رسال ءِ اگر بریوہ، گڑا نی انت پاسہ؟ نی انت پاریس؟ ای پاریٹ کہ ای مست ارفیوہ تینا مسڑ۔ انتئے کہ ہرفنگ افس ضروری ءِ، لازمی ءِ۔ نی خوش اس یا خوش اف، گڑا نی انت پاسہ؟ ابا، ہیت اس کتوس۔ خیر، دا گپ الے، ولے دا پا تاتہ گل بی بی تینا ہرا ایلم کہ رسال بننگ خواہسکہ؟